قبل الفاصل خلينا سارة عملت مفاجأة لأمها وقيدتها في ستايل بلوس باش ترجع لها الأمل بعد ما عرفت بريود صعيبة أكوز دو سا روتريت. مدام منيا تقابلت مع منى قدام كابيني دكتور هادي اللي باش ياخذ سا باسيونت اون شارج ويعمل لها دياغنوستيك كامل ويحاول يعرف شنو اللي مش عاجبها وشنو تحب تبدل. دونك عندها دي غيب ديكسبرسيون سيت اج لا سي تو في نورمال عاملين ديجا تراس تاعهم تو سا يلزموا بالبوتوكس تنحى يتهز. يتهز. عندها لا بو كي تومبونت او نيفو دي بوبيير لوفال دي فيزاج كيف عندنا لي سيون تري ماركي لي بوميت كيف سون تومبونت دونك il faut tout relever normalement. Et ça sera avec... Une chirurgie généralement à cet âge-là, mais elle refuse toute chirurgie. D'accord. Donc on va essayer de faire avec la médecine esthétique le haut possible. ويعطينا ريزولتا مزيان ان شاء الله قدرة ربي. بعد ما عمل دياغنوستيك كامل دكتور هادي باش يبدا مباشرة في ليكزيكسيون. بون سي ان كا دو شيرورجي ولا محل لازمنا شويه جراحه تبقينا بون هي ما لي كاتيجوريك ما تحبش الجراحه باش نعمل تو سكي ميديسين استيتيك باش نحاولوا نطلعوا لوفال نتاع الوجه الكل والكوان نتاع العين بالبوتوكس والفرون كيف نشطنوه كوم سا الوجه الكل يطلع ونحاولوا نصلحوا الماكسيموم. Déjà, docteur, je vois le changement, rien qu'avec le comblement. Oui. Bon, le botox, c'est vrai, mais je t'avoue. Le botox, oui, il 10-15 jours, il fait juste sur le front, il va dégager, il va juste soulever le front ou les sourcils. Ça élargit le regard. La botox, fait le pas de doigt. D'accord. Les pommettes, le volume. عبيتهم بالاسيد هيالورونيك لي سيون ازوجينيان وخدمت لها شويه على لوفال دو فيزاج كيما قلت لك سيتي ان بو ليميتي باسكو عندها برشا غلاشمون في البو. وي دونك جي ريديسيني ان بتي بو لوفال اي فوالا. بارفي يعطيك الصحه دكتور. ميرسي بوكو عايشك. بعد ما شكروا الدكتور هادي على الترافاي نتاعو ومنى ومدام منيا تقابلوا بعد ايامات قدام بوتيك مورا وين باش يختاروا لا تونو اللي تناسب الكونديدات نتاعنا وتغير من اللوك السومبر اللي استانست بيه بارمي لارج شوا اللي عند البارتنير نتاعنا. In my head. Yeah. Tu connais cette enseigne ou elle? لا. Mora? لا. Non? صراحة لا. حالة سنان في الصيف في سكرة اما هي elle existe depuis une dizaine d'années à Sfax. أول مرة نراها نشوف. أول مرة. عندهم حاجات حلوة شقاوة. Everybody's wrong. Rewrote the song. Thoughts become action. Tell me what's happening. What's your mind wrapped in? Wrapped around. Wrapped around. Wrapped around. What's your mind wrapped in? Wrapped around. بعد دورة صغيرة منى باش تعطي مدام منيا التونو الأولى اللي باش تجرب. Alors باش نعطيك la première. نقيسوها. نعملوا راينا وبعد on se décide pour la deuxième. D'accord? Allez-y. Et le manteau. Et le manteau. Et les chaussures. D'accord? Ok. Allez-y. À tout de suite. Alors voilà, d'abord une tenue, leggings en bordeaux avec le grand pull en bordeaux et le manteau et une paire de bottines. إن شاء الله يطلعوا حلوين، إن شاء الله يتمشوا مع المورفولوجي نتاعها، نشوفوها بعد كيف كامل. Alors Monia. أي صح. عايشك. C'est joli le bordeaux. Hein? هو تاني حلو. Ça te va? Ça te va? Le mariage de deux couleurs مش خايب. La paire de bottines حلوة. Bon أنتِ حبيت تعمل فازة وحطيتو هكا على كتفاتك le manteau. C'est joli aussi مش خايب. اللبسه الاولى عجبت مدام منيا اللي شافت روحها في لوك ودي كولور جدد مش مستانسه بهم. La première tenue c'était un ensemble, un legging bordeaux avec le haut, les tèbres et un manteau. C'est une tenue حلوة تتماشى معها وتتماشى مع المورفولوجي نتاعها وتخرج على التام نتاعها.
بالنسبه للتوني الاولاني السروال انا مش مساسه بيه والكولور عجبني، اما كي لبست معاه البول وكل شيء حسيت روحي تغيرت شويه. منى تو باش تعطي الكانديدات نتاعنا دوزيام توني وتشوف كاسكو سا دون. La couleur kaki, ok, avec des perles. Et je te l'ai dit. Je suis triste, Rama. Ok, Allez. Get the call, a pessimist won't take the risk. No names on Alors, Monia, ça va عايشة. c'est joli, mais couleur, c'est pas ta couleur. أقرب أحلى. أقرب شوية. Voilà. شقاولك انت عطيني رايك. البردو عجبني خير. كان واضح انه التوني الثاني ما قنعتش ياسر مدام منيا اللي عجبتها الاولى اكثر. Pour la deuxième tenue, حبيت نوريها aussi le choix des couleurs, c'est très important par rapport au teint. والفيغ كاكي ما يوديش التام نتاعها فوالا. التوني الثانية قصتها الكولور ما عجبنيش وما تمشاش مع وجهي. بعد ما اختاروا التوني منى عطات موعد مدام منيا بور لا ديرنيير ايتاب وهي الميزون بوتي. اما قبل هذا الكل نرجعوا لخلود 22 سنه واللي تحب تبدل شويه من الستيل نتاعها واتصلت بالبرنامج باش تشارك مع منى. بعد الكونتاكت الاول منى هزت خلود البيغمي يونيفير سوسه وين كانت مريم كالعاده في الاستقبال بور ان دياغنوستيك كومبلي اي دي بروبوزيسيون بور شونجي لو ريغار. دونك بالنسبه لخلود كما قاعدين نشوفوا حواجبها مش خايبين. جوست ماهم سيمتريك وظاهرين كي درا على قداش من يد تعدي وكل. نقطة في ليبيلاسيون باسكو حواجبها فيغج ما فيهمش حاجة ما فيهم حتى يفيو باغافون دونك ناقصهم جوست فورم مزيانة باش يعطيوك هكا ان روغار مزيان ويبدلوا لك. Oui, تبارك الله على جولي روغار دي جولي زيو avec les sourcils ça va être très joli بعد. دونك قبل ما نبداو معناتها البيغمونطاسيون باش نعملوا تراساج فورم مع بعضنا الاكسبير دو سورسيل اللي موجودين في بيغمي يونيفير باش تختار لك معناها الفورم اللي باش تمشي معاك وبيان سور الكولور اللي كي كونفيان فوتر تان فوالا. اوكي ان شاء الله. Alors on y va. نبداو. اوكي عليك. بعد نتاع حواجبها ماهيش خايبه دونك جوست نقصتها فوق مزيانه باش تعطيها روغار مزيان فوالا. بعد الدياغنوستيك الاكسبيرت اون سورسيل امنه باش تاخذ اون شارج خلود وتبدا في الخدمه نتاعها. Alors خلود كيفاش ترى في الريزلتا؟ Enfin, كيما نحبهم أنا. كيما تحبهم. Là tu vois la forme. Oui, كيما نحبهم أنا بالضبط. حلوين, très joli. Bien sûr, il faut les voir une fois aussi, le teint travaillé, le maquillage et tout ça, la coupe de cheveux. يعيشك ويعطيهم aussi ça à Pygmy Univers, ils ont fait du beau boulot. Oui. Le résultat est magnifique, la forme elle est géniale. Une fois de plus, on roule Pygmy Univers et Atium Saha, c'est du beau travail. Khouloud, elle est très satisfaite. Le résultat est là. Bravo. بعد بيغمي يونيفير منى مشات مع خلود لكلينيك باستور. الدكتور هشام كان في البيرو نتاعو وخذا الكانديدات اون شارج. بون بالنسبه اللي كنتي توا كي نشوف هكايا سي فري كو الشفه الفوقانيه اللي نشوفوا فيها لا بارتي روج هذيا ناقصه شويه تظهر داخله شويه وحاجه اخرى لي بارتي لاترال الاطراف هذوما من هوني تحسها مثنيه شويه الشفه هذيا سا سخي بيان كان نعطيو ان بو بلوس دو فوليوم للشفه تكبر شويه ديما نقعدوا دون لو ناتوريل ونزيدوا نكبروها من هوني شويه لو فيت الدخله الصغيره هذيك نعبيوها بالاسيد وتولي حمراء معناها لا ليفر روج الفم يكبر شويه تقول عليها تضحك تولي. دكتور هشام فسر خلود شنو باش يعمل بالضبط باش يعطي لي ليفر نتاعها بلوس دو فوليوم. خلود كيما نشوفوا عندها ليفر سوبيريور نتاعها ظريفه ناقصه شويه فما ماهوش ظاهر برشا
Donc je lui ai proposé une augmentation de la lèvre supérieure par injection d'acide hyaluronique. Je vais une forme, du volume à la lèvre supérieure. بعد ما كمل دكتور هشام الانترفونسيون نتاعو منى خذات رونديفو مع خلود قدام مورا سكرة بور لي سي اش. بعد دورة صغيرة في لي غيوم تاع البوتيك منى بروبوزات التونو الأولى لخلود وخلاتها تلبسها. اخترنا لي دو تونو. لا بروميير انت اختارتها. باش نشوفوا نعطيك تقيس لا بروميير et puis on essaie la deuxième. D'accord? Allez-y. Et les chaussures qui vont avec. Merci. Alors, Khouloud اختارت la première tenue. Et là j'ai fait exprès, حبيتها تختار. اختارت une robe moulante avec un manteau. Le manteau, le choix des couleurs, c'est parfait. Des couleurs qui lui vont très bien. Par contre, la robe moulante, ça va pas du tout à sa morphologie. كيفاش تعرفي روحك؟ Ça va? Ça va? Passable. Passable. Ouais. On va commencer déjà par نحكيو على الكولور. الكولور مزيانه برشا، مويتك برشا، مويت التام نتاعك، مويت الكولور نتاع العينيك اللي هما نوازات. Le décolleté au niveau de la robe, ça va. Mais moi, je te conseille toujours un décolleté plutôt carré. C'est plus joli. Par contre, la coupe de la robe, qui m'a dit c'est une coupe droite. Mais je sais pas mal morphologie une coupe moulante, pardon. Il nous faut dans ce style de robe, mais avec la coupe droite. D'accord? خلود ما كانتش مقتنعة ياسر بالتونو الأولى وحست أنها ما واتتهاش. بالنسبة لخلود, la première tenue, le choix est excellent par rapport à la couleur de la veste. Ça lui va très très bien d'ailleurs, mais par contre la coupe de la robe lui va pas du tout. بالنسبة للروب عجبتني مي ظهرت لي شوية لي ديفو. واللي كولور ياسر حلوين مشاو مع عينيا. الكابوت مزيان، السبات كيف مي جوست شوية الروبة اجوستي وظهرت لي شوية الكرش ولي ديفو. منى تعدت مباشرة للتونو الثانية. Et comme la couleur verte va, je t'ai choisi ça. Ok. D'accord. On artique la paire de bottines خلطها عليك بعد. Ok. T'as vu comment elle te va, Marie-Éveil, la couleur, hein? Le vert te va, le vert kaki te va. La coupe aussi du legging حلوة خاطر ça montre la forme des jambes. Le haut حكينا قبيلة على الديكولتي arrondi ou à la carré, ça te va très bien. Moi je trouve aussi une jolie tenue. C'est حاجة كلاسيك تلبسها معناها chaque jour. التونو الثانية عجبت خلود أكثر من الأولى وحسيناها بلو كونفانكو. بالنسبة لللبسة الثانية عجبتني، الكابوت حلو، البنطلون مزيان مشى معايا، ما لمني كمان خير من الروبة شوية. حلوين ما أحلاهم. بالنسبة للتونو الثانية اخترنا لها un legging noir avec un haut noir, le col rond assez décolleté qui dégage un peu le cou خاطر هي a un petit cou. توا الشوا فينال ظهر باش يكون التونو الثاني واللي باش نشوفوها بعد الفاصل مع الميزون بوتي. اقعدوا معنا.